شنو معناه حاط لك عمامة على راسك وطالع تسوي لي دعاية زيت ودعاية زيت مفاصل ودعاية واعلانات؟ شنو معناها؟ اليوم أرجوك هذه العمامة هو زي منح لطالب العلوم الدينية الذي يدرس الفقه والأصول واللغة ويصل إلى مرتبة الاجتهاد. منحت الحوزة العلمية هذه العمامة لهذا الهدف وهذه الغاية. شنو معناه حاط لك عمامة على راسك وطالع تسوي لي دعاية زيت ودعاية زيت مفاصل ودعاية واعلانات؟ شنو معناها؟ انت وين تريد تمشي بالعمامة؟ وين تريد توصلها؟ هذه العمامة قدمت شهداء وقدمت فقهاء وقدمت أساطين كالشيخ الأعظم صاحب المكاسب، شهداء على مر التاريخ.